فمربع أمان الله حولن جبنا جباج يلوم دينجاج عبد الشافي طيب ما تفري بسم الله يحسب شيوخن يساكالش سكاش نوري عجريو مجن جلبس مجن سميو نبي مجن سينو حسين جبيو مجن أبغازادي شهامر كركور شهايتو مجن قرآن مجن سكاش نوري ليجي خرمهم بالش وين ما تشم ያጀቡሽም ኮርማ ይሁኑ ሰቀው ይግቡ ግጥማቸው ለሆን ይሄለመቻ ፈመረባ በሁለት ይሁን አዛና ዝላሽ ሁለት ቀና ይደር እንዳው ገለል ይበል ይባንቺ ይሁን ቁም ነገር አህመድ ውድ ሁኚ ጣፋጣ ሁኚ ውድ ሁኚ አባዋራሽ የብረት ምሰሶ ሷሂቦችሽ የብረት ምሰሶ የወይራ ጉቶ አይነኩ አይደኩ ግጥምሽ ለሆን سكاش نوري يهلا ماتشا فمربع بس واسيهون باوتريهون شرنياش لبتريهون أكل يديمش يا ماريهون قطمش لهون أكل شافس ودب شايفار سكاش نوري لجش هديك أبا ورشما يبرم مسسو أباتش مشار أباتش مشار يشقط لشان حمسون جاتمن እንግዲህ ተቀዱን ነው ቀዲያዱና ቆም ነገር ተመረቀች ይሁንለት ተባለ ይሄን ቀዲያዲ እንግዲህ ቀዲያዲው ለቀ መቅደድ ነው ቀዲያዲው እንዴት ነው እሺ ከዛ አንሳኝ ከዚህ ነው የሚጀምረው